شہر میں رہو گے تو مکان نمبر سے جانے جاؤ گے، گاؤں میں رہو گے تو باپ کے نام سے جانے جاؤ گے۔ تو جی دوستو، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ امید کرنا تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ اج میں موجود ہاں اپنے گاؤں وچ۔ اے گاؤں ہے بٹلی نا۔ تے اتھے اج تساں پچھے سروٹ وغیرہ نظر آئی رہے ہوسن۔ جیسا کہ تساں پتہ ہی ہے کہ صفائی نصف ایمان ہے۔ ضروری نہیں ہے کہ اساں جیڑی صفائی ہے او گھراں نی کری اوڑاں، کپڑیاں نی صفائی ہوئی جائے، جسم نی وغیرہ نی صفائی ہوئی جائے۔ اس واسطے جیڑا ہے نا، اندر نی جیڑی ہے او صفائی ضروری ہے کہ او دماغ ہے، دل ہے، اس نی صفائی ضروری ہے کہ اندروں جے اساں جسم یا دل او جا صاف ہوسی ہے تے اساں کی جیڑے خیالات ہیں نا، او وی اساں نے نیک ہوسن، اساں جیڑا دوئے لوکاں نے بارے جا سوچساں، او نیک نیک سوچساں ہے۔ اس تو بعد جیڑا ہے صفائی وچ ساڑا بیرونی جیڑا اچھنا ہے، او لباس اچھنا ہے، جسم وغیرہ اچھنا ہے، اور جیڑے ساڑے گھر، مسجداں، سکول یا سڑکاں جیڑیاں ہیں یا ساڑا معاشرہ جیڑا ہے، او اچھنا ہے۔ تے اس واسطے اساں جیڑا استعمال کرنے آں، او جھاڑو ہے یا مانجا۔ اپنی زبانی اساں بہاڑی آخنے آں یا مانجا آخنے آں، او جیڑی بننی ہے، او سروٹ اساں کپی تے وغیرہ بنانے آں، اس نی بہاڑی۔ تے اس ویلے موسم ہے، اس ویلے سروٹ جیڑا ہے، او پکیا ہویا۔ تے اساں اتھے اپنے گاؤں وچ ساڑے جیڑا ہے نا، او سروٹس وغیرہ سی ہے۔ تے اساں چلو اے تساں کی کوئی دسی اوڑاں کہ اس ویلے جیڑا ہن شام نا ٹائم ہے، جیڑیاں اتھوں بہاڑیاں کپیاں جانیاں، صبح نے ٹائم جیڑے لوک کپنے اس نال اسی بیچنے آں، تے کچھ کافی جیڑا لوک اسی بزنس نے طور پر بھی استعمال کرنے آں۔ کہ اس ویلے بہاڑی جیڑی ہے، اس ویلے تازی جیڑی بہاڑی ہے، اس ویلے 20 سو 25 روپے نی بکنی پئی ہے مارکیٹ وچ۔ اگر یہ بہاڑی تھوڑے سیزن تو بعد اگر بیچی جائے، 40 سو 50 روپے نی بکنی پئی ہے۔ تے اے لوک جیڑے ہیں، جیڑے بے روزگار ہے، اے ساڑے مزدور طبقہ جیڑا ہے، او اسی جیڑا نا اپنی روزی طور پر استعمال کرنے، اسی بیچی تے جیڑا نا روزی کمانے ہیں۔ سو نال چلو اگے دسنے آں کہ بہاڑی کسے کٹی جانی ہے تے کس واسطے استعمال ہونی ہے اور اگے۔ اس ویلے اساں اگے آئی گئے آں سروٹاں کول ہی۔ اے سروٹ وغیرہ ہے۔ تے اے اس طرح کانے شانے، جس طرح اساں سکول وغیرہ کلمہ شلمہ وی بنانے ہونے ساں، تے انہاں تختیاں وغیرہ لکھنے ہونے ساں۔ تے اے جیڑا اے سائیڈ نی جیڑی اے چیز ہے اس نی، اے بہاڑی نے طور پر استعمال ہونی ہے۔ تے اے جیڑیاں چیزاں باقی جیڑیاں بچی جانیاں، او لوک اپنے کچے جیڑے مکان ہونے مالا شالا نے، اس پر سڑ نے طور پر سٹنے اپر، تاکہ جیڑا نا پانی جیڑا ہے او اس نے اپروں جا بارش ہوئے تے رڑی جائے اپروں۔ نیچے پلاسٹر وغیرہ سٹی ہونے تے اپر سڑ وغیرہ سٹی ہونے تاکہ جیڑیاں دھپ اس پر گھٹ پے۔ تے باقی اے اساں جیڑیاں کلمہ شلمہ اس نے کانے شانے جیڑے بھننے ہونے ساں، تے سکول اساں اس نال تختیاں لکھنے ہونے ساں۔ تے پرانے زمانے کچھ گھراں وچ جیڑا ہے نا ناڑے شاڑے بننے ہونے سن، اس وچ جیڑا ہے نا کلیاں وچ دینے ہونے سن، تاکہ جیڑے او بل جیڑے پینے نا دھاگیاں وچ، او اس نے جیڑے او بل دئی نا تے وچ پھسانے ہونے سن، تے اس نے طور پر استعمال ہونے سن۔ باقی نال تساں اگے نال چیک کرانے جانے اتھا کون بہاڑیاں کٹنے واسطے تے آیا ہے۔ اس ویلے اساں اگے آئی گئے ہاں، تے اتھے جیڑا نا اک سروٹ وغیرہ کپی رہے، تے انہاں او کس واسطے جیڑا نا سروٹ کپی رہے۔ جی بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے سوہنا؟ جی ٹھیک ٹھاک، اپنی سناؤ۔ سوہنا ناں کیا ہے؟ مظہر گجر نام ہے جی۔ تے تساں کتھے رہنے ہو؟ بس اے نال سرکاری ہسپتال ہے کوٹ بٹلی۔ صحیح۔ کتنا عرصہ ہوئی گیا تساں کی؟ اوہو، بھائی ہور تاں نسی گئے۔ پتہ نہیں کیا ہویا نے، چنگے بھلے انٹرویو دینے سن تے اس طرح شرمائی تے نٹھے نا۔ پتہ نہیں کیا ہویا نے، اچانک ہی نسی گئے۔ اے تے اس طرح نٹھے جس طرح دلہن جیڑا پہلی رات اپنے دلہے ہی تکنی ہے تے اس طرح شرمایا ہے نا، اس طرح نٹھے بالکل۔ تے باقی تساں جلے اگے وزٹ کرانے آں باقی۔ جی تھا ہن سر جیڑا نا سر تک بہاڑیاں اتھوں کسے کپیاں ہوئیاں۔ تے کچھ سروٹ وغیرہ نیچے پیا ہوا ہے، کانے شانے سارا کچھ اسی پیا ہوا ہے۔ ہن پتہ نہیں اے بہاڑیاں سن یا سر جیڑا ہے او مکاناں نی چھتاں واسطے سی ہے، جانوراں جیڑا چھتاں بنے۔ اے ویسے ساڑی لگنا ہے کیاں کہ اس نال بہاڑی شاڑی تک کوئی تلے دسنے کونی ہے، زیادہ کانے وغیرہ ہی ہے۔ تے اس نے اوپر پھل ہے، اے پھل جا کچا ہے، اے سکا ہوا ہے پھل، تے اس نے جیڑے نا او اپروں جیڑے او چیز ہونی ہے نا، او تساں اسی پھوک مارو نا، اس نے او پھل جیڑے نا بڑے دور جانے ہیں، اڑنے ہونے، کیونکہ اے ہلکے ہونے ہیں، تے جس ویلے انہیں ڈارو نا بڑے سوہنے وی لگنے ہیں۔ تے ماڑے اس پھلے تکی نا دل کرنا ایک پھل میں گھنی جاں نال ہی، کسے گفٹ شفٹ نے طور پر جیڑا دئی اوڑاں، کیونکہ بہت ہی خوبصورت پھل ہے۔ تے باقی اگر ادھر ساڑا کیمرہ مین مارن تے تساں کی اگر دسن علاقہ، ایک پہاڑی جا علاقہ ہے ڈھیری نما، تے اس نے جیڑے سروٹاں وغیرہ پھل شل جیڑے آئے ہوئے، اے وی کافی جیڑا خوبصورت نظر آئی رہے۔ تے بن اتھا جیڑا ایک ڈیرہ وغیرہ وی نظر آئی رہیا ہوسی ہے تساں کی، اے بکروال جیڑے نے اتھا ہونے ہیں، تے او انہاں اتھا ڈیرہ لایا۔ تے اتھا جیڑا نا کافی ٹھنڈی ہوا شوا رہنی ہے، کیونکہ پہاڑی علاقہ ہے بٹلی نا، تے موسم اس ویلے جیڑا نا چینج ہونا پیا ہے، کیونکہ سردیاں اچھنیاں پیاں، 10واں مہینہ اس ویلے اینڈ ہی ہے، تے جس نی وجہ سے جیہڑا ہن اگے جیہڑا سردیاں نا سیزن شروع ہونا، تے موسم جیہڑا او کافی ٹھنڈا ہوئی رہیا ہے۔ تے ہن اساں وی جلساں گھر، کیونکہ اساں کی وی اس ویلے سردی لگنی پئی ہے، کیونکہ ٹھڈی ٹھڈی ہوا چلی رہی ہے، پہاڑی علاقے اساں وی پہلی واری آئے آں۔ تے تساں کنساں اجازت، خدا حافظ۔